السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میݙے پیج کوں فالو کریسو تے میݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسے۔ تہاکوں میں وسیب ݙکھیندا رہ وینداں، علاقہ ݙکھیندا رہ وینداں۔ دوستو، اے جیڑھا تہاکوں میں وسیب ݙکھیندا پیاں، علاقہ ݙکھیندا پیاں، اے ہے وے بستی پنجابی۔ بستی پنجابی دا علاقہ ہے۔ اے چوک پرمٹ آلے پاسے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، چوک پرمٹ دا علاقہ ہے۔ بستی پنجابی مشہور ہے اتھوں دے۔ تے ہوں کنوں اڳوں جیڑھی کالونی ہے، او ہے بے نظیر کالونی۔ کیا؟ بے نظیر کالونی۔ اے سارا وسیب ہے پرمٹ دا۔ پرمٹ دے نال ہے، تقریباً کوئی 1 توں 1.5 کلومیٹر دی دوری دے اتے ہے اے علاقہ۔ اے بے نظیر کالونی تھی ڳئی۔ پچھوں جیڑھی تساں ݙٹھی ہے، پنجابی، بستی پنجابی۔ اتھاں ڈھیر ساریاں قومیں ہن، پنجابی مہاجر ٻیٹھن۔ اچھا، نمبر 2 مہار ٻیٹھن، پولی ٻیٹھن، ملک ٻیٹھن، بلوچ ٻیٹھن، ڈھیر ساریاں قوماں اتھاں آباد ہن۔ تے اے جیڑھا روڈ ہے، میرے خیال ہے اے ویندے ڈمر آلے پاسے، تے اے ویندے پرمٹ چوک آلے پاسے۔ پچھ گھندوں اتھوں کر مزید۔ چاچا، او چاچا، اے ڈمر آلے پاسے ویسے رستہ؟ اے ڈمر آلے؟ چلو، چلو۔ دوستو، چاچے کنوں معلومات گھدی ہے، اوں آکھے اے ڈمر آلے پاسے ویسے، بیک سائیڈ جیڑھی ہے۔ تے اے سامݨے میں ویندا پیاں پرمٹ چوک آلے پاسے۔ پرمٹ چوک کنوں ہک رستہ ویندے، اے میرے خیال ہے جتوئی آلے پاسے۔ تے ٻیا جیڑھا سدھا ویندے، او تاں مظفر گڑھ ملتان آلے پاسے۔ اے علی پور کنوں تقریباً 10 کلومیٹر دی دوری دے اتے ہے پرمٹ۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، ٻہوں خوبصورت وسیب ہے۔ اتھوں دی جیڑھی کاشت ہے، گنا تھی ڳئی، گندم تھی ڳئی، مکئی تھی ڳئی، اچھا، مونگی تھی ڳئی، کنولا تھی ڳیا۔ تے اے ݙٹھے وے ہݨ اے جیڑھی ہے، اے وسلیں دی کاندرا تھی پئی ہے۔ اے سامݨے جیڑھا روڈ ویندا پئے سدھا، اے اوندے چوک آلے پاسے ویندا پئے، پرمٹ چوک آلے پاسے۔ ڈھیر دوستیں دی فرمائش ہے جو بھئی ساکوں پرمٹ دا علاقہ ݙکھا چھوڑو۔ اڄ دوستو سردی، اتنا سردی ہے، اتنا سردی ہے، تہاکوں کیا ݙساں۔ ٻہوں زور دی سردی تے کوہیڑ، ہتھ میݙے ٹھڈے یخ تھی ڳئن بالکل۔ تے بڑی سردی ہئی، اڄݨ تک ویندی پئی ہے۔ کوہیڑ دھند دا راج ہے ساݙے جنوبی پنجاب دے وچ، دھند کٹی ویندی ہے۔ اے میں ہݨ آ ڳیاں مین چوک آلے پاسے۔ اے پرمٹ کوں کیوں سݙیندن؟ پرمٹ اتھاں پہلے پرمٹ گھندے ہن، مثال طور تے گݙیاں شݙیاں کوں روک تے اتھاں کر، مشہور آ جیڑھی چیز میں سݨݨ اچ آئے میݙے، جو اتھاں پرمٹ گھندے ہن گݙیاں دے، تے اوندی وجہ کنوں اے چوک دا چوک وی ترے چار رستے جو ہن، اینکوں پرمٹ چوک مشہور تھی ڳئے اتھوں دا۔ اے وسیب ݙیہدے پیو سو تساں، اے ساݙا پرمٹ چوک ہے۔ اے مین چوک ہے، اے ملتان روڈ ہے، اے علی پور روڈ۔ اے ݙیہدے پیو سو، اے چوک ہے پرمٹ دا۔ دوستو، میݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں وی، فیس بک دے پیج کوں وی فالو کریسو۔ ایئں تہاکوں میں علاقہ وسیب ݙکھیندا رہ ویساں انشاءاللہ۔ ہک ݙیسو اجازت، اللہ حافظ۔